میگه که دلیل بر اینکه پیغمبر خدا صلی الله علیه و سلم همین صفات خبری را بیان کرده است، اینا در صحیح مسلم اومده است. با همون روایتی که انا و قبض رسول الله صلی الله علیه و سلم اصابعه و بسطه همراه آورده است. خدای تعالی وقتی که میگه فردا روز قیامت همه کائنات آسمان ها و زمین ها را قبض میکنه و بست میکنه، پیغمبر میگه بعد اونجا انگشتاش قبض کرده بست کرد. یک بار ببین که بزرگوار چی میگن. бе пул ҳиҷомат дар шаҳри Москва ширкати шифофармо ба шумо пешниҳод мекунанд ҳамчунин дороҳои гиёҳӣ барои простатит, қавӣ намудани мардонагӣ, дароз намудани муҳлати ҳамхобагӣ, барои қадро баланд кардан, барои мӯи сар ва риш баровардан, барои фарбе ё хароб шудан, барои меъда, гурда, писариазм ва витилигоро низ пешниҳод менамоянд. боварӣ надоред, худи ҳозир ба номерҳои дар рӯи экран буда занг занед. шифофармо дар хизмати шумо. тафсири қуртубиро бибинед, алҳамдулилlah аҳли мутолиаи тафсири қуртубиро бибинед. قرطبی وقتی که آیت هم میاره همینجا تأکید میکنه، تأکید کرده از حضرت میگه اذا وجب تنزیه الباری سبحانه و تعالی عن الجهت، وقتی که واجب است میگه تنزیه خدای تعالی از جهت، یعنی خدای تعالی را به جهت نسبت داده نمیشه. اذا وجب تنزیه الباری سبحانه و تعالی عن الجهت و تحیز فمن ضرورة ذلك عند عامة العلماء المتقدمين وقادتهم من المتأخرين تنزيهه تبارك وتعالى عن الجهة. واجب است، مردم واجب است میگه پاک به اولویشو مقصد تنزیه پروردگار از همین جهت از تایج نزد عامه علمای متقدم و قادشو، یعنی خدا یعنی که رهبرا، سرورا، کلانترین و بزرگترین علمای متأخر انمی تنزیه خدای تعالی از همه جهت واجب شدگی است. به حکم ضرورت همیرا مقصد که خدای تعالی را منزه میدونند از جهت از بسوی میل کردن. بعد حضرت تاکید کرده است که فلیس بجهت فوق عندهم، نزد علما خدای تعالی در جهت فوق قرار نداره. این خیلی نگاه میزنه که کسی که همین خدای تعالی را در جهت فوق ندونه کافر میشه. گویا نعوذ بالله قرطبی هم تعریف گفته باشه. من نمیدونم که همین کتاب ندیده است. شاید در کتابای شیخ‌ها شما فقط همون عباره‌های برای خچلازی‌ها را میارن، این عباره‌های دیگر را نمیارن. همین ایشون تعریف دعوا میکنه. دوملا علاوه بر ارتفاع گفته است، کسی علاوه بر ارتفاع بگه این آدم مشبهه مجسمه. یعنی نکته اساسی شنه میگه که علاوه بر ارتفاع یعنی که حسن ذاتن کسی بگه بله مشبهه و مجسمه میشود. هیچ کس از سلف صالح استوا را به معنای علاوه بر ارتفاع ذاتن نگرفته است. همین کلمه ذاتن کی گفته است از سلف صالح از برای خود؟ خودی همین قرطبی همین شرح توضیح داده از همین استوا را میاره، تمام معنیش میاره. بعد در آخرش از ابن عبدالبر از ابی عبیده روایت میگه که انا گفت که استوا ای علا، یعنی بالاش، مقصد علا بلند چی و ارتفع. بعد شرح میده که علا و ارتفع معنوش چیه. میگه قلتو، من در جواب گفتم. میگه یعنی قولی آخرانش قولی حتمیه که در آخر حتم کرده از آخری تفسیر آیت همین گپای میگه قلتو فعلو الله تعالی و ارتفاعه. میگه من در جواب میگم که علوی خدای تعالی و ارتفاعش عبارت عن علوی مجده و صفاته و ملکوته. این عبارت از علو، از بلندی، مجد، عظمت و بزرگی خدای، صفات پروردگار، ملکوت خدای. ای لیس فوقه فيما یجیب له من معانی الجلال احد. یعنی که همون چیزایی که در زیر همین معنی جلال پروردگار میآید کس چی فوق اون نیست، ای بالاتر نیست. از برای خدای این قول قرطبی این حیله و نیرنگارا ببینه. یک نفرش بده همون سلفیات نومشا میگیره ولی هم باید بشناسه. باز یک چی کرده است؟ سیومکا کرده است، همون یک کلیپ کرده در پیشش کتاب معشر انتموندگی و حنفی ها. اوه این همی کتابای حنفی هم
охи масхи болои наскира болои ҷавраби рақиқа иҷозат додагиян ко ина бубине ина ҳидояи шариф мега ҷозал масҳу алал ҷаврабайн ойро мепушнав исм мемонад ина бубине ина фатҳалқадир шархи ҳидояи шариф ҷозал масҳу алал ҷаврабайн давом чара мехонад идо коно сахинайн дар сурате ҷоиз аст ки ҷураб бояд қавс бошад миқдори як фарсах рафта бишава тар нашава иёша намехонад ина бубине ина дар китоботу навиштаги ҳилав найранга мекунанд аз хело тарсидан дар кор ва нақубад ами ҳилав найранг чи то и дараҷара як замоне буд ки ин найрангора ба ӯ хотир мекарданд ки бар зидди халифаи мусалмон шамшер кашидан ҷиноят ай касе ин кора кунад ӯ боғӣ ай боғира бубине ҳатто вақте қатлиш кардан ҷанозаш дуруст намешавад ҷанозаш намехонад ана барои ҳамун ҷанга бар зидди халифаи мусалмонон бар зидди хилофати усмонӣ дуруст мешуморанд ҳамин муҳаммад ибни абдулваҳоб ҳамин сафсатуҳоро гуфт сари мардума гаранг карда инами такфира дар байни мардум ҷорӣ кард касе ки худои таолоро зотан агар бар арш надона кофирай касе наъузу биллоҳ дар сари қабр қироат ҷоиз медона кофирай касе тавассула ба мурда ҷоиз медона кофирай тамоми хилофата ҳукм ба куфр кардану хестан бар зид чӯчан кардан имрӯз ёра чӣ дард расидааст аз барои худ ҳайрон мешавед инами душманои дин як дастгоҳи бисёр бузурге бар зидди ислом сохтиянд як мурватак ши намеёрад як мурватак барои фитнаву ҷанҷолу низоъ андохтан инам ёра истифода мебарад ӯ як нафараш мегӯяд ки моро такфирӣ мегӯяд мо ҳеҷ муртакиби гуноҳи кабираро ҳукм ба куфр намекунем шумо муртакиби гуноҳи кабираро не холас ухто шумо мусалмоноеро ки дар масҷид намоз мехонанд муттақӣ ҳастанд қиёми шаб доранд намози таҳаҷҷудро тарк намекунанд шумо анамора кофир мегӯед онамора мушрик мегӯем бадбахт шумо фитнаву рӯи сиёҳи шумо бар зидди инами мусалмоно аст бар зидди фосиқу фоҷиро не ора намегӯед модом ки ақидашон хела и ақидаи мушрикӣ ай фалон ай бисмадон ай ҳамин коре кардан аз барои худо ки ҳамара зеру забар кардан агар ба қавли касофато бигиред я дар ягон олими мусулмон ин бузургову ин азизое ки ин қадар таъкид мекунанд домло абдураҳим ман намефаҳмам мега ин чӣ хел гап мезанам мега як қавлш қатӣ мега ки мо аҳли тафвизем бо ай тарафи дигар мега мо аҳли таъвилам ҳастем қавли мо нест ин қавли тамоми бузургои ислом ай ай саҳеҳи муслим ҳадис меёрӣ чаро шарҳи имом нававиро нигаҳ намекунӣ акы ту ин қадар олиму донишманд шудае ки дигар ҳадиса бе шарҳ мефаҳмӣ қуръона бе тафсир мефаҳмӣ ин рӯи ё сиё ба ҳамия ё хинами мардума дар ҳилаву найранг медозанд куҷое ки ҳамин вақте ки ҳамин оёти аҳодиси сифот меояд худо раҳмат чӣ кунад имом нававӣ дар ҳамин шарҳи саҳеҳи муслим бечора таъкид мекунад ҳаза алҳадис мин аҳодиси сифот ин ҳадис аз аҳодиси сифотай мега ва мега ки вақад сабақа фиҳима алмазҳабон дар ҳамин аҳодиси сифот ду мазҳаб аст назди аҳли суннат вал ҷамоа ду мазҳаб ай аттаъвил ва мега ки валимсоку ан якеш таъвил мазҳаби таъвил ҳамин ашъарияву матуридия мешавад таъвилаш дуюмаш имсок хомӯш истодан яъне анамо тафвизи умур ба сӯи парвардигор ва имсоку ан маъ имони биҳо маъ эътиқоди ана зоҳира минҳо ғайра мурод бо эътиқоди ин ки зоҳираш ғайри мурод ай мега ки ё ғалат шуд дар куҷоай ҳанафиёро мақсад ино тафвиза дар маъно мекунанд ҳолон ки тафвиз дар маъно нест маъно метем мо аммо чӣ гунагиша мо мақсад чӣ наметунем кайфият баъди маъно додан аслан ами тафсир чия вақте як калимара синонимоша гуфтӣ калимаи мутаrodифша гуфтӣ шарҳу тавзиҳаш додӣ ҳамин аллакай тафсир мешавад салафи солиҳ аянави тафсир маън мекарданд ин ҳами имом нававӣ таъкидаш ҳамин ай маъ эътиқоди ана зоҳира минҳо кайфият баъди маъно додан аслан ами тафсир чия вақте як калимара синонимоша гуфтӣ калимаи мутаrodифша гуфтӣ шарҳу тавзиҳаш додӣ ҳамин аллакай тафсир мешавад салафи солиҳ аянави тафсир маън мекарданд ин ҳами имом нававӣ таъкидаш ҳамин ай
مع اعتقاد ان ظاهر منها غیر مراد، با اعتقاد اینکه ظاهر یعنی صفت غیر مراد است. خدا رحمت کنه امام بیهقی را، او حضرت میخواد تاکیدی داره که میگه و ان اتیانه لیس باتیان من مکان الی مکان. اتیان خدا، حرکت خدای تعالی معناش این نیست که حضرت ای مکان با مکان دیگر رفته باشد، یک زمان در اون مکان نبوده بعدا و اون مکان رفت. و ان مجیئه لیس بحرکت، مجیء خدای تعالی معناش حرکت نیست. و ان نزوله لیس بنقلت من مکان الی مکان، نزول پروردگار معناش این نیست که ای بالا پایون بفروید. سلف صالح میگه تعویل نمیکردن، ماتریدیه و اشعریه اومدن تعویل کردن. قسم به الله سلف صالح تعویل میکردن. جای اگر همین اینطوری تشابه پیدا میشید ذهن مردم وقتی که خلالدور میشید میکردن. امام مالک وقتی که همون انا ينزل ربنا تبارك وتعالى كل ليله الى السماء دنیا، همین حدیث وقتی شرح توضیح میده در المواتعش میگه که ای نزول رحمت لا نزول نقلت من مکان الى مکان. این نزول رحمت های، این نزول نقل نیست ایا مکان با مکان دیگه. و چی گفته دیگه پای هر شب خدای تعالی میگه ذاتن با آسمان دنیا نزول میکنه. آسمان دنیا چی؟ در بین آفریدهای پروردگار نیست. پس این خدای تعالی در همین بین آفریدهای خودش حرکت میکنه. نعوذ بالله. برای چی یا همین ماتریدیه و اشعریه را بسیار شو میبینن؟ او برای یا را روشونه سیاه میکنن. تمام این نیرنگ حیلهاشون آشکار میکنن. با همون زمان خودشون وقتی که زمانشون قطع میکنن با همون طریقه خودشون برای همین قشو بینیم نفرت دارن. خدا رحمت کنه همین حضرت امام فخرالدین رازی را، صاحب تفسیر کبیر را، بسیار شخصیتی بزرگه. یک کتاب داره به نام اساس و تقدیس. این کتاب هم در مسئله همین علم عقیده است. بعد عجیب یک دلیلی آورده است. میگه فلو کان العرش مستقرا لمعبودهم لکانت الملائکة الذین یحملون العرش حاملین اله العالمین العیاذ بالله. اگر عرش که مستقر مکان پروردگار باشه، این ملائکه‌ای که و یحمل عرش ربک فوقهم یومئذ ثمانیه، خدا در قرآن میگه که عرش پروردگار 8 نفر بردارن، یا نعوذ بالله یا بردارنده پروردگار عالمیان العیاذ بالله. میگه و ذالک محال غیر المعقول، این محال است، این به عقل طوری نمیآید. فإن الله کان ولا عرش ولا مکان. آخه الله بود نه عرش بود نه مکان بود، هیچی نبود. فلما خلق الخلق فیستحیل ان یقال انه تعالی صار مستقرا بعد ان لم یکن كذلك. وقتی که این آفرید عرشم، این در هیچ جا طوری نمیگیره که بگه خدای تعالی یک زمانی در اونجا نبوده بعدا به همون مکان رفت. و این اتریبوت مخلوق ها نسبت پروردگار اینجا به چه گفته میشه؟ میگه که و ظواهر الآیات و نحن اقرب الیه من حبل الورید و هو معکم اینما کنتم و هو الذی فی السماء اله و فی الارض اله. الآیه ینفی کونه مستقرا علی العرش. این همین ظاهر آیات های قرآن خودش که خدا میگه و نحن اقرب الیه من حبل الورید، ما با بنده از رگ گردنش نزدیکتریم. و هو معکم اینما کنتم، الله همراه شماست در هر کجای باشه. خدای است در آسمان هم الله های، در زمین هم الله های. وقتی میگه شما به ظاهر میگیره، چرا یک قسمی آیات به ظاهرش میگیره یک قسمی دیگرش تعویل میکنه؟ اگر همش که به ظاهر بگیره، انا می ظاهر این همی قول های قرآن خودش مقابل ای است که خدای تعالی را نعوذ بالله در یک مکان مخصوص جا بده. آخه برای این فهمیدن کم تنم عقل فراست در کار. و میگن که مطالعه کنیم، ما مطالعه داریم الحمدلله. چرا شما مطالعه نمیکنید؟ تو که کتاب عقیده را فقط از ابن باز و ابن عثیمین میخونه، از ابن تیمیه میخونه، او از این بزرگا زیاد های. قسم به الله من به خاطر تحقیر نمیگم، برای توهین نمیگم، نه که همین یک چیز همین دلم یقین داره انشاءالله که اگر در یک پله ترازو تمام شیخای همیورا از همون ابن تیمیه و محمد ابن عبدالوهاب گرفته تا به همین ابن باز و ابن مسیمین در همین یک پله ترازو مونن، در پله دیگه فقط همین امام نووی را بمونن، والله ای همه همیورا در یک جایگی
гарон қадртарай, гарон қиматтарай, хидматш барои дини ислом бештар аз зиёдтарай. ҳамаш якҷоя ҷамъ шаванд, ҳамун шарҳулмуҳаззаби имом нававиро дарс додаву дарс гуфта наметунанд ки умардак 24 муҷаллад китоба дар илми ақида навиштааст. ақаллан ай саҳиҳи муслим гап мезанӣ, як бор ҳамун шарҳи саҳиҳи муслим ҳам бибин ки атрофи ҳамин ҳадис ҳамин бузургҳо чӣ мегӯянд. мураббӣ мегӯяд ки далил бар ин ки пайғамбари худо саллаллоҳу алайҳи васалам ҳамин сифоти хабариро баён кардааст, ина дар саҳиҳи муслим омадааст. ба ҳамон ривояте ки ва қабаза расулуллоҳ саллаллоҳу алайҳи васалам асобиъаҳу ва басатаҳо ҳамро овардистаи. худои таоло вақте ки мега фарду рӯзи қиёмат ҳамаи коинота осмонҳоу заминҳоро қабз мекунад ва баст мекунад, пайғамбар мега баъд ҳамонҷо ангуштоша қабз карда баст кард. як бор бибин ки бузургҳо чӣ мегӯянд. имом нававӣ аз қози иёз овардааст дар ҳамин шарҳаш, дар шарҳи саҳиҳи муслим омадагӣ. худо раҳмату мағфират кунад. саллаллоҳу алайҳи васалам асобиъаҳу ва басатаҳо ва мегӯяд ки тамсилун лиқабзи ҳозиҳи лмахлуқот ва ҳикоятун лилмабсути валмақбус ва ҳува самовоту валарзун. ин тамсил аз барои инами махлуқотае ки пайғамбар кард. яъне инами заминҳову осмонҳову чизоеро ки офаридаанд мабсуту мақбус осмонҳову заминҳоай. тамсил барои иёай. لا تمثيل لصفة الله تعالى السمعية المسمات باليد التي ليست بجارحة. این میگه این تمثیل به خداوند متعال نیست. نعوذ بالله که خدای تعالی گویا به دست خودش قبض کرده و بس کرده باشه. برای این صفت ید که خدای تعالی مقصد خودش به اون نسبت میده، این یگان جوارح نیست، این جارحه نیست، این اعضا نیست که به این شکل صورت بگیره شما شود تفسیرش بکنید. او پیش از او که خدا بیا سخن میگه باید ببینه بزرگا چی میگن، متخصصا چی میگن. همه یک طعام همه پزی ای پیش خودت اکلکی نمیکنی کو حتما یک طبق هم میاری. یا اگر ختم که مثال کردنی باشه البته که ایامو طبق یا مصلحت مشورت میپرسه. مسئله شریعت برای یارو بازیچه شده است. چه خیلی بخوام قبل میزنم، چه خیلی بخوام میکنم. خوب اگه بعضیش بسیار با ادب هم خدا ورسی به هر وجه صورت همین یک احترام میدارن، مقصد که طرف مقابل محترم میدونن. اما بعضی بدبختش عبدالرحیم جاهل، عبدالرحیم ماتوریدی جهمی جاهل، بدبخت را پدر جاهلی که تربیت کرده را توریست. تو حاضی تو آداب معاشرت یاد نگرفته، آداب سخن کردن یاد نگرفته. بدبخت اوخی جهمی ابن صفوان گجو اهل سنت و جماعت گجو. تو یک بار اول ما عقیده جهمی ابن صفوان ببین که او بدبخت چی عقیده داشت؟ با کدام حقوق شما مسلمان‌ها را با جهم ابن صفوان قیاس میگیری اهل سنت و جماعت را؟ قسم به الله فردا روز قیامت در پیش الله جواب میگن. ای تو یک بار ببین که همون جهم عقیده‌اش چیه؟ جهم ابن صفوان صفات خبری خدای تعالی را انکار میکرد. میگفت خداوند هیچ صفت به نام ید نداره، هیچ صفت به نام وجه نداره. معناش اینه کدام اهل سنت و جماعت صفت خدا را نعوذ بالله انکار کرده است. کسی انکار کنه میگه کافر میشود، از دایره اسلام خارج میشود. اما ما معنیش نمیتیم، معنی لغویش نمیتیم، تفسیرش نمیکنیم. برای بزرگان ما را تاکید کردیم. ما وصف الله به نفسه فی کتابه المبین فقراءته تفسیره. این از سفیان ابن عیینه از همون سلف صالح. چیزی را که خدای تعالی خودش وصف کرده است در قرآنش میگه تلاوتش رو تفسیر شاید. لیس لاحد ان یفسره بالعربیه ولا بالفارسیه. کسی حق نداره این را میگه تفسیر کنه. اوقی شما اگر همین اهل تفویض باشه، عقیده شما عقیده همون سلف صالح باشه، یگان گپ نیست اوقی. اما وقتی که نعوذ بالله خدای تعالی را جسم میگه، یا بدبخت شما میپرسن که خداوند جسم هسته؟ میگه اگر همین جسم گفته شما همین را در نظر داشته باشه که خدای تعالی دست داره، خدای تعالی روی داره، نعوذ بالله البته جسمه. امام بیهقی خدا رحمت و مغفرتش کنه این حضرت تاکید میکنه، میگه و ان نفسه لیس بجسمی. هر که جای خدای تعالی چه با نفس ذکر میکنه، نفسی الله را جسم گفته نمیشود.
برای جسم عبارت اینمی از اعضاهای نعوذ بالله به خدای تعالی این را نسبت داده نمیشود. و ان نفسه لیس بجسم و ان وجهه لیس بصورت. وجه الله وقتی میگن معناش این صورت نیست که بگوی خدای تعالی رو داره و خودی همین امام بخاری خدا رحمت مغفرت انا دیده امام بخاری گفته است علا و ارتفع، گفته است امام بخاری، اما در جای امام بخاری گفته است که ذاتن حسن خیلی گپ نداره. علا و ارتفع ما قبول داریم، علا و ارتفع میگه علا و ارتفع را اون بزرگا شرح دادن. خودی همین امام قرطبی که دلیل میاره امام قرطبی، خودی امام قرطبی شرحش داد. عبارتون عن علو مجده، علو صفاته، علو ملکوته. در کجا گفته است که ذاتن علو و ارتفع؟ این خیلی گپ ناومده است. میگه این حضرت میگه که رو را وجه گفته نمیشه. خودی هم بخوری وقتی که آیه قرآن را تفسیر میکنه که کل شیء هالک الا وجهه، اینا در صحیح بخاری اومده. حضرت میگه ای ملکو، همین وجهه به معنای ملک گرفته. اینا بی تعویل نیست. چیه؟ ای ملکو او ما اريد به وجه الله، یا چیزی که به اون وجه خدا یعنی رضای پروردگار اراده کرده میشه. همین فند فریب این جوانا، این جوانه مورم خدا ورسی کم کم همتری اوانتوریست هم دوست میدارم همتری اوانتور دارم. این همی سه چور ابله مردم گمراه کرده و در یک وادی گمراهی کشیده است. واقع از برای خدایی عقیده جایی که این میرونگوزی و طرفه نداره. عقیده باید پاک به اولویش باشه. ببینه مسلمان ها اهل سنت و الجماعت 4 مذهب دارن، اما در بینشون اختلافات واقعی نبود. برای چی نبود؟ برای عقیدهشون یک بود، همه در یک عقیده بودن. از وقتی دیدم مکر دسیسه و حیله و نیرنگو سر شده است دیگه همه به هم آمیخته شد. همین مسئله احتیاط